بعد مولا مشکل کشا سرکار دا قصیدہ سناندا پیاں۔ جی، بسم اللہ۔ اوہ توں بعد کافی، اوہ توں بعد لوک گیت جناب۔ جی، بسم اللہ۔ جی۔ ڈو جگ دا مالک خالق ہیں، ڈو جگ دا توں سلطان ہیں۔ سب تے کر ڈے مولا کرم فضل کر ڈے میڈے مولا، جو دل وچ نیک آسے۔ جیندے دل وچ حب حیدر دی نی، جیندے دل وچ حب حیدر دی نی، اوہ ہے بختاں دا ڈھلا۔ جیہڑا اپنے آپ کوں جیندیاں سمجھے، ہے قالوا انا للہ۔ واہ، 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 واہ۔ جیہڑا جان تے ایں در کوں چھوڑ ونجے، جیہڑا جان تے ایں در کوں چھوڑ ونجے، ہوندا اوں بندے تے کیا گلہ۔ جیندا پیر ہووے حسنین دا بابا، کیوں نہ جنت آکھے بسم اللہ۔ مل تے سناوو، سارے سناوو، ہے نعرہ، ہو نعرہ علی دا، پڑھدا قصیدہ حق دے ولی دا، پڑھدا قصیدہ۔ مل تے سناوو، ہے سارے سناوو، سارے سناوو، ہو نعرہ۔ تے حسین بخش ڈاڈی نال، کافی فنکاراں نال، انہاں نے ول 7 سال دی عمر دے وچ میکوں میرے پیو نے اس فنکاری دے خدمات دے وچ مینوں سکھایا۔ اس توں بعد استاداں دی، بہاولپور میرے استاد ریڈیو پاکستان تے ڈاڈا استاد، استاد مبارک علی، انہاں دے شاگرد جناب محمد نواز مرحوم دنیا توں پردہ فرما گئے۔ انہاں دے چھوٹے بھائی عبدالرزاق بھائی خان صاحب، انہاں دا میں شاگرد بہاولپور توں ریڈیو پاکستان تے اتھوں فن دا۔ ناظرین، میں ڈسیندا ونجاں کہ غلام مرتضیٰ عاصی حالی تک ساڈے نال ایویں مٹھا مٹھا ہولے ہولے الویندا بیٹھا ہے اور ایندے الواون تے نہیں وینا، جڈن تساں ایندا کلام سنسو، ایندی آواز سنسو۔ اچھا ناظرین، میں ڈسیندا ونجاں کہ تلے پٹی تے ساڈا نمبر چلدا پیا سی۔ کوئی وی شخص کہیں وی پروگرام واسطے غلام مرتضیٰ عاصی صاحب کوں سڈنا چاہندا ہووے، کوئی شادی دا پروگرام ہے، کوئی موسیقی دا پروگرام ہے، کوئی کافیاں دا پروگرام ہے، کوئی موسیقی دے نال وابستہ پروگرام ہے، تے غلام مرتضیٰ عاصی صاحب دے کول بڑیاں ساریاں کوالٹیاں موجود ہن۔ آپ کافی وی گا سکدے ہن، آپ لوک گیت وی گا سکدے ہن، اور آپ جیہڑا ہے غزل گائک وی ہن، اور آپ دے کول بڑے سارے مطلب فن ہن۔ اساں انشاءاللہ تعالیٰ تمام انہاں دے کولوں فن وی سنسوں۔ لیکن میں ڈسیندا ونجاں کہ تلے پٹی تے ساڈا نمبر چلدا پیا ہوسی۔ تہاڈا کوئی وی پروگرام ہے، کوئی ایونٹ ہے، تساں کہیں پروگرام دے وچ غلام مرتضیٰ عاصی صاحب کوں سڈنا چاہندے وے تاں ساڈے نال رابطہ کریسو تے اساں غلام مرتضیٰ عاصی صاحب کوں تہاکوں پرووائیڈ کریسوں۔ تے ناظرین، آؤ جلدے ہیں، کوئی کلام سندے ہیں تے ول اگی تے گال بات دا سلسلہ شروع رکھسوں۔ غلام مرتضیٰ عاصی صاحب، ساڈے ناظرین کوں سب توں پہلے کیا سننا؟ جی، میں پہلے مولا مشکل کشا سرکار دا قصیدہ سناندا پیاں۔ جی، بسم اللہ۔ اوں توں بعد کافی، اوں توں بعد لوک گیت جناب۔ جی، بسم اللہ۔ جی۔ ڈو جگ دا مالک خالق ہیں، ڈو جگ دا توں سلطان ہیں۔ سب تے کر ڈے مولا کرم فضل کر ڈے میڈے مولا، جو دل وچ نیک آسے۔ جیندے دل وچ حب حیدر دی نی، جیندے دل وچ حب حیدر دی نی، اوہ ہے بختاں دا ڈھلا، جیہڑا اپنے آپ کوں جیندیاں سمجھے، ہے قالوا انا للہ۔ واہ، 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 واہ۔ جیہڑا جان تے ایں در کوں چھوڑ ونجے، جیہڑا جان تے ایں در کوں چھوڑ ونجے، ہوندا اوں بندے تے کیا گلہ۔ جیندا پیر ہووے حسنین دا بابا، کیوں نہ جنت آکھے بسم اللہ۔ مل تے سناوو، سارے سناوو، ہے نعرہ، ہو نعرہ علی دا۔ پڑھداں قصیدہ حق دے ولی دا، پڑھداں قصیدہ۔ مل تے سناوو، ہے سارے سناوو، سارے سناوو، ہو نعرہ علی دا۔ پڑھداں قصیدہ مولا علی دا، پڑھداں قصیدہ۔ یا علی مشکل کشا علی، شیر خدا علی، جیندی مدد علی، جیندی مدد علی ہے، اوندی کل و بلا ٹلی۔ زہرا دا شوہر پیراں دا پیر اے، میں کیا ڈساواں کتنا امیر اے۔ زہرا دا شوہر پیراں دا پیر اے، میں کیا ڈساواں کتنا امیر اے۔ تحت الثریٰ توں عرش اعلیٰ تائیں، او تحت الثریٰ توں عرش اعلیٰ تائیں۔ سارے دا سارا، سارے دا سارا، او رقبہ علی دا۔ پڑھداں قصیدہ مولا علی دا، حق دے ولی دا، پڑھداں قصیدہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پڑھداں قصیدہ حق دے ولی دا۔ تے کہیں نے بڑا خوب لکھیا ہے کہ علی علی ہے، علی ولی ہے۔ علی علی ہے، علی ولی ہے، علی دے صدقے کل کائنات کوں بخت لگدا ہے۔ تیڈی سمجھ وچ حسین کوئی نہیں، علی کوں سمجھن تے وقت لگدا ہے۔ ناظرین، غلام مرتضیٰ عاصی صاحب نے ساکوں ایسا قصیدہ سنوایا ہے کہ ساکوں پاکستان قلندر شہنشاہ توں گھن کے نجف تک دی سیر کروا دتی ہے۔ تاں یقیناً انہاں دا کلام مٹھا مٹھا اساں سندے پئے سے۔ غلام مرتضیٰ عاصی صاحب، کتنے ک گاونے ہن جیہڑے تہاڈے مارکیٹ وچ آ گئے؟ جی، میڈا ہک البم ٹی پی گولڈ توں آیا جی۔ اوں توں بعد لوکل چشتیاں میڈے ضلع بہاول نگر دے وچ کمپنی ہک فن خاں میوزک سینٹر، انہاں نے کافی میڈے سانگ، تقریباً کوئی 100 دے ارد گرد ہے جی، آڈیو ویڈیو جی۔ لیکن بڑی ہک افسوسناک گال ہے کہ 100 گاونا روہی چولستان دے گلوکار نے گایا، اج وی اوندے واسطے کوئی پلیٹ فارم مہیا کائنی۔ تے جھوک نے ایہہ جیہڑا کم شروع کیتا ہے کہ اپنے روہی چولستان دے دیہاتاں دے وچوں جیہڑے دیہاتاں وچ رہندے پئے فنکار، انہاں فنکاراں کوں ہک پلیٹ فارم مہیا کریندا پیا ہے، بلکہ پوری دنیا تک انہاں کوں گھن کے ویندا پیا ہے۔ تاں کیا آکھسو فنکاراں دے بارے چ اور جھوک دے ایں عمل دے بارے چ؟ میں بہت شکر گزار ہاں جناب جھوک ٹی وی، ماشاءاللہ، وسیب دی آواز، جس طرح تساں وسیب دی آواز دا حوالہ ڈتا ہے، اس طرح تساں ماشاءاللہ جس طریقے نال ساکوں پروموٹ کیتا ہے، اساں دل دیاں گہرائیاں دے نال جناب دے شکر گزار ہیں۔ اور ساکوں بڑا فخر ہے، دل کھلا، ساڈا دل جیہڑا ہے ماشاءاللہ ودھیا ہے کہ اساں تہاڈے کول آ تے خوش طبیعت نال ماشاءاللہ جتنا گاندے پئے ہیں اور تہاڈے محبت پیار نال ساڈا دل کردا ہے، جس طرح تساں محبت کیتی ہے، اس طرح اساں ہور اپنے ملک دا نام، اسیں آپ دے جھوک ٹی وی دا نام روشن کروں سائیں۔ غلام مرتضیٰ عاصی صاحب، جیہڑے دیہات دے وچ یا جیہڑے فنکاراں کول ایں ٹائم پلیٹ فارم کینی، چھوٹے چھوٹے گلوکار ہن یا جنہاں کولوں سرمایہ کینی، جنہاں کولوں مایا کینی، پیسہ کینی، جیہڑے اپنے آپ تے انویسٹ نہیں کر سکدے، تاں انہاں فنکاراں کوں کیا پیغام ڈیسو، کیا آکھسو انہاں کوں کہ جھوک ٹی وی دا ایہہ جیہڑا پلیٹ فارم ہے، ایہدے تے تہاکوں آندیاں باقی کوئی مشکلات تھئی ہے، کوئی پریشانی تھئی ہے، کسے قسم دی کوئی مشکل تاں نہیں تھئی؟ یا انہاں گلوکاراں کوں کیا آکھسو کہ جھوک تے آؤ، آ کے اپنے کلام ریکارڈ کرواؤ، اپنے پروگرام ریکارڈ کرواؤ، اور جھوک ٹی وی دا ادارہ خاص طور تے چھوٹے اور غریب فنکاراں واسطے ادارہ کھلے؟ میں ایہو پیغام ڈیساں کہ میڈے ملک دے وچ ماشاءاللہ بڑا اچھا ٹیلنٹ ہے، جیہدے وچ میڈے سرائیکی فنکار نیں، پنجابی فنکار نیں، جس طرح جتنے وی میرے فنکار ملک پاکستان دے نیں، میں ایہو پیغام ڈیساں کہ اپنے آپ کوں پچھاں نہ چھوڑن۔ خرچہ ہے، نہیں ہے، قبیلداری ہے، اک صلاحیت مالک نے ہر انسان دے اندر اک رکھی ہے۔ تے صلاحیت، مشکلات صاف ظاہر ہے کافی آ جاندی ہے، ایہدے وچوں نکلنا ہے۔ آپ تے جس طریقے وی پہنچن، جھوک تک پہنچن۔ اگے جھوک ٹی وی والے جس طرح محبت کریندے پئے نیں ماشاءاللہ فنکاراں دے نال، او بہت ہی اعلیٰ، اعلیٰ، میں جتنی تعریف کراں میرے واسطے کم ہے، لیکن کوشش کرن جھوک ٹی وی تک ضرور اپنے آپ کوں گھن آون، ہک دفعہ تے ضرور اتھے تشریف لے آون تے اپنے ملک دا نام روشن کرن، اپنے علاقے دا نام روشن کرن۔ جس طرح میں اپنا ہن روہی دی کافی سنا۔ اساں پروگرام دے، کیونکہ بریک گھننی ضروری ہوندی ہے۔ بریک دے وچ تہاکوں پتہ ہے کہ بریک دے اُتے ساکوں سارے فائدے ہوندے نیں، کیونکہ کجھ ایڈاں، کجھ پروگرام اور کجھ پبلسٹی اساں چلاونی ہوندی ہے۔ تاں ناظرین، غلام مرتضیٰ عاصی صاحب میرے نال ہن، تاں اساں گال بات دا سلسلہ وی شروع رکھنا ہے اور انہاں دے کولوں سننا مٹھا مٹھا۔ اچھا غلام مرتضیٰ عاصی صاحب، سب توں پہلے ڈسیسو کہ وسیب دے اگر گلوکاراں دی گال کروں تاں وسیب دا گلوکار کتنے کُ مسائل دا شکار ہوندا ہے؟ تساں کیا سمجھدے وے، کیونکہ تہاڈی تریجھی چوتھی نسل موسیقی دے نال وابستہ ہے، تاں کیا آکھسو تساں؟ جی، میں آکھساں کافی مشکلات نیں، قبیلداری دے کافی مشکلات نیں۔ ایسے ایسے کوئی موڑ آ، اسی اس فن نوں جس ویلے دل تے چاہندا ہے کہ اس فن کوں چھوڑیا تے ویندا نہیں، کیونکہ اس موسیقی والے سائیڈ تے جیہڑا بندہ آ جاندا ہے، او اس نوں کافی لگن لگ جاندی ہے، کافی جیہڑا نا کہ میں ملک دا نام کڈھاں، روشن کراں۔ باقی مسائل اتنے کُ نیں کہ گھر کسے ٹائم آٹا نہیں ہوندا۔ اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے۔ چائے تے، چائے کیا، دودھ اے نہیں، قہوے تے وی بچیاں کوں پلا تے شکر الحمدللہ کر تے سنانا پوندا ہے۔ باقی جیہڑی اپنی کنوائنس دا مسئلہ ہے کہ کیا پچھدے ہو اپنا رضوان صاحب، کہ اگے لوگ آہندے ہن کہ فنکار سائیکل تے چلے جاندے ہن، کھوتے ریڑھی تے چلے جاندے ہن۔ کوئی ایسا چانس ہے کہ لوگ کار تے چا ویندے نیں تے واپسی ساکوں پیدل آونا پوندا۔ ہائے ہائے ہائے۔ جی خواتین و حضرات، بڑا اک لمحہ فکریہ ہے انہاں لوگاں واسطے جنہاں کولوں ثقافت دے حوالے نال وزارتاں ہن، جنہاں کولوں ثقافت اور کلچر دے وزیر اور مشیر ہن۔ تاں یقیناً ایہہ او لوگ ہن جنہاں نے ملک پاکستان دا نام روشن کیتا ہے، انہاں نے اپنی ثقافت کوں پروموٹ کیتا ہے، انہاں نے اپنے کلچر کوں پروموٹ کیتا ہے۔ اساں جنہاں ساکوں ضرورت ہوندی ہے، فنکار ناظرین ہک ایسی شخصیت ہوندا ہے جیہڑا ساڈی ہر خوشی کوں آ کے سوہنا کریندا ہے۔ اگر فنکار نہ ہووے تے اساں کلھے بہہ کے بس او مطلب کلھے ہی بیٹھے ہوں۔ ایہہ او لوگ ہن جیہڑے ساڈی شادی ہووے، خوشی ہووے، ساڈی کسے قسم دا خوشی the event ہووے تے ایہہ لوگ ہوندے نیں جیہڑے ساڈیاں خوشیاں کوں سوہنا کریندے نیں۔ لیکن انہاں دے اندر جیہڑے ارمان ہن، کڈاہن اساں ہک لمحے واسطے سوچیا ہے کہ انہاں دے ارماناں کوں وی اساں جانن دی کوشش کروں، انہاں دیاں خواہشاں کوں وی جانن دی کوشش کروں؟ تاں غلام مرتضیٰ عاصی صاحب، بالکل پریشان تھیون دی کوئی ضرورت کوئی نہیں۔ جھوک ٹی وی وسیب دی آواز، وسیب دے انہاں لوگاں واسطے ہی چینل ہے کہ جنہاں لوگاں واسطے کوئی پلیٹ فارم کینی۔ تاں الحمدللہ اساں پہلے وی انہاں لوگاں واسطے کم کریندے پئے ہیں اور آخری دم تک اساں تہاڈے جیہے لوگاں واسطے کم کریندے پئے ہیں۔ Thank you sir, میں بہت شکر گزار ہاں جھوک وسیب دی آواز، جھوک ٹی وی وسیب دی آواز دا۔ تے ایہہ باقی جتنے فنکار ہن ساڈے لوکل بیس تے دیہاتاں دے وچ کافی، کافی اچھے فنکار ہن ماشاءاللہ۔ استاد راحت فتح علی خان، ماشاءاللہ ساڈے پپ اتنے نیں، انہاں دی آواز دے نال انہاں جتنا ٹیلنٹ ساڈے سرائیکی چولستان دے وچ ایسے ایسے لوگ ہن کہ غربت دی وجہ توں، حالات دی وجہ توں جیہڑا ہے نے، اوہ اگے نہیں آ سکدے۔ برائے تساں مہربانی کیتی ہے، اساں بڑے تہاڈے شکر گزار ہاں۔ جھوک ٹی وی ماشاءاللہ وسیب دی آواز دے، تے اساں ایہہ میسج ڈیسوں کہ میرے جتنے فنکار نے، تساں ملتان شریف، ملتان جھوک ٹی وی تک تساں تشریف گھن آؤ تے انشاءاللہ جتنی محبت کریندے پئے وے، ساڈے واسطے بڑا اعزاز ہے۔ جی ناظرین، تلے پٹی تے ساڈا نمبر چلدا پیا ہوسی تے آؤ جلدے ہیں، سوہنا جیہا کلام سندے ہیں۔ تاں غلام مرتضیٰ عاصی صاحب، کیا سنویندے پئے وے؟ خواجہ صاحب دی روہی دا اک کلام سنیندا پیا، دلڑی لٹی تیں یار سجن، ہائے ہائے ہائے۔ کدی موڑ مہاراں تے آ وطن۔ جی بسم اللہ، آؤ۔ روہی اٹھڑی تھیاں مہنگ ملہاراں، پھل چائے لانیاں پھوگاں، ایں روہی کوں آباد کیتا ہے۔ انہاں ملک پنجاب دیاں لوگاں، ایں روہی کوں آباد کیتا ہے۔ اساں چولستانی لوگاں، تیں سوہنے، تیں سوہنے سجن پچھے وو، میں ودی پدھ روہیاں دے بھوگاں۔ ہے دلڑی لٹی تیں یار سجن، کدی موڑ مہاراں تے آ وطن۔ ہے دلڑی لٹی تیں یار سجن، کدی موڑ مہاراں تے آ وطن۔ ہے دلڑی لٹی تیں یار۔ روہی دیاں کنڈیاں کالیاں وے، تیڈی روہی دیاں کنڈیاں کالیاں، میڈیاں ڈکھین کناں دیاں بالیاں۔ ہائے اساں راتاں ڈکھاں دیاں جالیاں، ہک میں وے نمانی بے وطن۔ ہے دلڑی لٹی تیں یار سجن، دلڑی لٹی تیں یار۔ روہی دے ول خواجہ آویں ہا وے، تیڈی روہی، تیڈی روہی، تیڈی روہی دے ول خواجہ آویں ہا، میڈی اجڑی جھوک وساویں ہا۔ ہائے میں روندی نوں گل لاویں ہا، میں روندی کوں گل لاویں ہا، ہک میں نمانی بے وطن۔ ہے دلڑی لٹی تیں یار۔ روہی دے کنڈیڑے بیریاں وے، میڈی روہی، تیڈی روہی، تیڈی روہی دے کنڈیڑے بیریاں، جھوکاں آ وسا ونج میریاں۔ ہائے وے میں تیری ہاں، وے میں تیری ہاں، وے میں تیری ہاں، وے میں تیری ہاں، ہک میں نمانی بے وطن۔ ہے دلڑی لٹی تیں یار سجن، کدی موڑ مہاراں تے آ وطن۔ ہے دلڑی لٹی تیں یار سجن۔ واہ واہ دلڑی لٹی تیں یار سجن، ہن تھی فریدا شاد ول۔ ہن تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول۔ ایہہ نین واسی ہک منی۔ تاں خواجہ غلام فرید سرکار نے روہی کوں آباد کیتا، روہی کوں سنجان ڈتی۔ تاں میں اگر ایویں کیوں نہ آکھاں کہ اج پوری دنیا دے وچ جتھاں سرائیکی زبان سمجھی ویندی ہے، سرائیکی زبان بولی ویندی ہے، سرائیکی زبان دا پیغام پجدا پئے، تاں ساڈے تے بڑا وڈا احسان ہے سوہنے فریدن سرکار دا، خواجہ غلام فرید سرکار دا ساڈے تے بڑا وڈا احسان ہے کہ جنہاں نے ساکوں ایہہ پہچان ڈتی تے پوری دنیا دے وچ اج ہک۔ اچھا، ایہہ دسیسو غلام مرتضیٰ عاصی صاحب، کتنیاں زباناں دے تساں گا گھندے؟ سر، میں پنج زباناں دے وچ گا گھندا۔ پنج زباناں، بہوں مشکل نہیں؟ کوئی مشکل نہیں ہے۔ ہاں جی، تساں ورگے یار جیہڑے نیں مل جاون تے بس انشاءاللہ جیہڑا ہے نا۔ اللہ پاک کرے کہ تساں پنج دی بجائے تساں 50 زباناں چ گاؤ، ورلڈ وچ تہاڈا ناں ہووے۔ اللہ تے اللہ دے پیارے نبی دے صدقے۔ ساڈا تساں مان ہو، ساڈا تساں فخر ہو، ساڈے تساں سر دا تاج ہو۔ اج یقیناً تہاڈی وجہ کر کے ہی روہی چولستان دے تذکرے تھیندے پئین۔ اج تہاڈی وجہ کر کے سرائیکی موسیقی، سرائیکی جیہڑا فن ہے، ایکوں اللہ نے بڑی ساری عزت بخشی ہے۔ تاں غلام مرتضیٰ عاصی صاحب، شادی تھئی ہوئی ہے؟ جی، الحمدللہ، شادی تھئی ہوئی۔ ہک یا ڈو؟ ہک سائیں۔ اچھا، اکثر فنکار ہک شادی لکا کے رکھدے ہن کہ نہیں، ایسا تاں کوئی چکر نہیں؟ نہیں، نہیں، میرے ماں پیو دا، میرے پیر استاد دا جتیاں دا صدقہ ہے۔ بہرحال، میری پسند میرے ماں پیو دی ہے، میرے پیو دی ہے، میری مسات ہے۔ ہائے، تے اوندے نال میرا رشتہ ہے ہی اصل سائیں، ماما، پھپھی، چاچا، ماسی، ایہہ خاص رشتے ہن۔ سرکار وی فرمایا کہ ایہہ انہاں رشتیاں دے نال تساں آپ دا رشتہ ہائے، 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 کیا بات ہے، کیا بات۔ ایں ٹائم یقیناً ساڈی بھابھی پروگرام ڈیہدی بیٹھی ہوسی، اللہ پاک اوکوں سلامت رکھے۔ تے عاصی صاحب کوں میں منواون دی بڑی کوشش کیتی ہے کہ شاید دوجی شادی دے بارے چ دسے، لیکن نہیں دسا۔ اچھا، ایہہ دسو، کداں زندگی چ عشق کیتا ہے؟ جی، کیتا ہے۔ کیندے نال؟ اللہ پنجتن پاک دے نال۔ ہائے، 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 اللہ پنجتن پاک دے نال۔ اچھا، عاصی صاحب، یقیناً تہاڈے پسندیدہ گلوکار کون ہن؟ میری پسندیدہ گلوکار جیہڑے ہن، استاد مہدی حسن خان صاحب نیں، استاد غلام علی خان صاحب نیں، استاد نصرت فتح علی نیں، میڈم نور جہاں نیں، مائی ریشما ہن، جتنے ماشاءاللہ پرانے فنکار ہن، استاد حامد خان صاحب او ہن، باقی ٹی وی اسلام آباد توں جیہڑے ہن، کافی کافی جتنے پرانے ہن، او وی میکوں زیادہ میرے فیورٹ، میرے پرانے جیہڑے نیں۔ اتنے پنڈ گلوکاراں دی تساں دسی اور ایہہ سارے دے سارے مشکل گلوکار ہن۔ انہاں دا ناں گھننا بڑا سوکھا ہے، لیکن انہاں کوں سننا یا مطلب انہاں دے فن کوں گاونا۔ تاں ناظرین، انشاءاللہ تعالیٰ اگلے کہیں پروگرام دے وچ اسیں انہاں کولوں غزلاں وی سنسوں، کیونکہ اج دا انہاں دا ساڈے سٹوڈیو دے تعارفی پروگرام ہئی۔ تاں یقیناً میں ہک دفعہ ول دسیندا ونجاں کہ اگر تہاکوں غلام مرتضیٰ عاصی صاحب دی آواز چنگی لگی ہے، ایہہ سوہنا گاندے ہن، ایہہ غزل گا سکدے ہن، ایہہ پنجابی گا سکدے ہن، ایہہ سرائیکی گا سکدے ہن، کافی گا سکدے ہن، لوک گیت گا سکدے ہن، تاں تساں اگر انہاں کوں کہیں وی پروگرام تے سڈواونا چاہندے وے تاں جھوک ٹی وی دے تلے پٹے تے نمبر چلدا پیا ہوسی، ساڈے نال رابطہ کریسو، اساں تہاکوں بمع ٹیم۔ اچھا، انہاں توں علاوہ وی اگر تہاکوں کوئی گلوکار چاہیدا ہے، ثقافتی حوالے دے نال یا سرائیکی گلوکار چاہیدا ہے، تاں جھوک ٹی وی دا جیہڑا پلیٹ فارم ہے انہاں فنکاراں واسطے۔ تاں غلام مرتضیٰ عاصی صاحب، کڈاہن ایسا تھیا ہووے کہ تساں کہیں پروگرام وچ گاندے بیٹھے ہووو تے بہوں وڈا نام تہاڈے سامنے بیٹھا ہووے تے تہاکوں پتہ ہی نہ ہووے، تے تہاکوں پتہ لگا ہووے تے تساں سوچا ہووے کہ اج میں ایڈا وڈا شخصیت ہن جیہڑے میکوں سندے بیٹھے ہن، ایسا کڈاہن تھیا؟ جی، جی، جی۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی، کافی پروگرام تے جیہڑے خاص، پہلے تے میرے پیو دا، میرے پیو کول میکوں بڑا ڈر لگدا ہئی۔ تے جڈن میں کوئی کہیں پر استاد دے کول تعلیم گھندا سو، استاد تہاکوں پتہ نہ ہووے کہ بڑی وڈی شخصیت، وڈا نام تہاکوں سندا بیٹھا ہے، تے تہاکوں پتہ لگا ہووے تے یکدم شور لگا ہووے، یار، میکوں ایہہ شخصیت سندا بیٹھا۔ جی، میں ہک دفعہ تے ایہہ تھوڑے دناں دی گل ہے کہ استاد حسین بخش ڈاڈھی دا بیٹا سخاوت حسین میں گڈی تے آیا ہے تے میں قلعہ مروٹ مولا مشکل کشا سرکار دا سجدہ گاہ ہے، قدم پنجہ مبارک ہے، اتھ میں حاضری واسطے ایویں نا قصیدہ پڑھدا پیا سوں تے ایویں او یکدم کار تے آیا تے انہاں میکوں بڑا غور نال سنیا۔ سن تے غور نال ڈٹھا، میں یکدم جدوں آئے نا تے میں ایویں ڈٹھا تے نال دا بندہ میکوں، میرا چولستانوں آہندا، "اوئے اکھ پٹ وا سی، استاد حسین بخش ڈاڈھی دا بیٹا آیا ہے۔" یکدم سائیں میکوں پسینہ جیہڑا ہے نا آ پیا۔ ہک دفعہ او میرے نال تھیا، ول میرے پیو توں ڈر بڑا لگدا ہئی۔ پیو نے استاد میرے بہاولپور توں جیہڑے ریڈیو پاکستان تے نیں، انہاں دے کول جدن میکوں تعلیم واسطے تے ایویں لک تے آ تے سنیا کہ شاید میڈا اے نام اگر روشن کردے نے یا کیا ہے تے کیا نہیں۔ تے جڈن میکوں سنیا تے میکوں واہ واہ ملی، تے میڈا پیو بکلے تے بیٹھا، جدوں سامنے آیا تے میں آکھیا، او ہو خدارا، ایسی کوئی غلطی نہیں ہوئی جیندے وچ میڈے پیو میکوں اتھائیں کٹن لگ جاوے۔ اچھا، عاصی صاحب، اساں ہن تہاڈے کولوں کوئی گاونا وی سنسوں، لیکن آخری سوال والے پاسے ویندا پیاں پروگرام دا، کیونکہ آخری گاونا ہوسی ول، ایں توں بعد تہاڈے کول اک چھوٹا جیہا پیغام وی گھنسوں۔ عاصی صاحب، والدہ حیات؟ الحمدللہ حیات ہے جی۔ والدہ دیاں کتنی اک دعاواں ہن جیہڑیاں تہاڈے نال؟ والدہ دی دعا نال، پیر و مرشد دی دعا نال تے ٹرے پھردے ہیں جی۔ والدہ تے والد دی دعا کافی اثر لاندی ہے، مرشد دی دعا ہے تے استاد دی دعا ہے۔ چار انسان دے، خاص جیہڑا نا، انہاں چار دعاواں دا ضروری ہونا ضروری ہے۔ مرشد، استاد پیر، والدہ تے والد۔ ہائے ہائے ہائے، کیا بات۔ جیہڑا کوئی ایسا تہاڈا گاونا یا تہاڈا کوئی ریڈیو تے یا ٹی وی تے کوئی پروگرام آوے، اماں جی ہوری ڈیکھ تے کتنے خوش تھیندے؟ بس خوش تھیندے نے کافی سارے ریڈیو تے، اللہ ملک اجمل صاحب مرحوم کوں اللہ جنت نصیب کرے۔ بہاولپور والے۔ بہاولپور والے، انہاں نے اک پروگرام رکھیا کہ عاصی صاحب تساں چلو تہاڈے مروٹ پروگرام رکھدے ہیں۔ تے ساڈا ریڈیو ہائی بس گھر ساڈے تاں بتی وی نہیں ہے، چولستان the area ہے۔ ہائے ہائے۔ کافی مشکلات نے، سڑک نہیں ہے۔ اچھا، چولستان دے علاقے چ بیٹھے ہیں، ٹی وی نہیں ہے، کوئی ٹی وی ہووے تاں میری والدہ ڈیکھے، موبائل ہن آیا، ہن الحمدللہ ڈیکھدے نے، بڑا فخر محسوس۔ اچھا، عاصی صاحب، ایہہ دسیسو، جیہڑے نویں گلوکار ایں فیلڈ چ آونا چاہندے نے، گاونا چاہندے نے، انہاں کوں کوئی پیغام ڈیونا چاہسو؟ پیغام ایہو ڈیونا چاہسوں کہ جھوک ٹی وی دے وچ تساں رضوان صاحب، جھوک ٹی وی HD، وسیب دی آواز، جتنا تسی ماشاءاللہ ساڈے ملتان دی وی میں ثقافت دے بارے سنیا ہے، کافی تساں ساڈے ورگے دیہات دے لوگاں نوں، ماڑیاں لوگاں نوں اج انٹرنیشنل بنایا ہے۔ انہاں کوں میں پیغام ایہو ڈیساں کہ برائے مہربانی میڈی تہاڈے اگے منت ہے کہ تساں کہیں طریقے اتھاں جھوک ٹی وی تے تساں ملتان شریف تشریف گھن آؤ، انشاءاللہ تہاکوں رنگ لگ ویسن۔ جی ناظرین، سندے ہیں گاونا، تے ہن ساڈے ناظرین کوں کیا سنویندے پئے وے؟ میں لوک گیت سناندا پیا جناب۔ بسم اللہ۔ جی۔ جی۔ اوہ ڈگر شالا کوئی نہ ڈیکھے، جیہڑی میں ہم سجن تکائی ہائی۔ اکھیں ڈیہدیاں انہاں چا کنڈ کیتی، انہاں توڑ دی قسم اٹھائی ہائی۔ کیویں آپ ڈسا چھوڑاں، ات کیویں میں رات نبھائی ہائی۔ ہک میں ہم، ڈوجھی سک سجناں دی، تریجھی کول میڈے تنہائی ہائی۔ پانی پی گئے ہاں، ربا تیڈی دنیا تے، چپ چاپ لٹی گئے ہاں۔ اساں غریباں والی دوستی، لٹھا کرنڈی تے نہ بوسکی، کیتی اے پوری جیہڑی ہو سکی ہے، کیتی اے، کیتی اے پوری جیہڑی ہو سکی۔ ہاسے جو تیڈے تابعدار وے، ساتھوں چھڑائی، ساتھوں چھڑائی گھر بار وے۔ ہائے، شالا لجپال ہووی، اوہو نت نال ہووی، ساڈے توں چنگا جیہڑا یار وے۔ اللہ مکاوی پریشانیاں، ساکوں رلایا ای ہائے، ساکوں، ساکوں رلایا ای دل جانیاں، ڈے کے ولایاں نی نشانیاں، ہائے ڈے کے، ڈے کے ولایاں نی نشانیاں۔ تشنا چھڑایا ای گھر بار وے، ہاسے جو تیڈے تابعدار وے۔ ہائے، شالا لجپال ہونی ہو۔ شالا لجپال ہونی۔ ناظرین، اتھاں ہی ساڈے پروگرام دا ویلا تھیندا پیا ختم۔ تے عاصی صاحب، آخر وچ کوئی پیغام ڈیونا چاہسو؟ جی، میں پیغام پورے ملک کوں ڈیونا چاہساں کہ ساڈے ورگے دیہاتاں دے فنکاراں نال تعاون کرو۔ مہربانی۔ کافی لوگ نیں، اتنا ٹیلنٹ، اپنے ملک دا نام اتنا روشن کر سکدے نیں۔ میں ڈٹھی بیٹھاں جو ٹبیاں، چولستان چ، ریگستاناں دے وچ، صحراواں دے وچ غربت دی تہہ دے تلے نیں، انہاں کوں اتے گھن آؤ، برائے مہربانی میڈا۔ جی ناظرین، میں اپنی عادت دے مطابق پروگرام دے آخر دے وچ ہمیشہ ایہہ شعر پڑھدا ہوناں۔ میرے کوں ذاتی طور تے وی بڑا پسند ہے اور یقیناً میرے کوں بڑے سارے دوست وی آہدن کہ رضوان بھائی، تہاڈا ایہہ شعر تہاڈی زبان وچ بڑا خوبصورت لگدا ہے کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ کوئی وی، عاصی صاحب، دنیا دے اتے کوئی وی بندہ تہاڈی محنت دا صلہ نہیں دے سکدا۔ اللہ رب العزت ضرور دیندا ہے۔ تساں محنت اپنی جاری و ساری رکھو، انشاءاللہ تعالیٰ ہک ڈینہہ ضرور آسی کہ جنہاں پورے ورلڈ دے وچ لوگ تہاکوں جاندے ہوسن۔ اور او میرے کوں لگدا پیا ایویں امید دی کرن نظر آندی پئی ہے کہ او ڈینہہ بڑے نزدیک ہن کہ جنہاں تساں وی آکھسو کہ میرے کوں اج پوری دنیا جاندی ہے۔ ہن وی ماشاءاللہ روہی چولستان دے فنکاراں کوں بڑی ساری دنیا جاندی ہے۔ تاں ناظرین، توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے، توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ آخر دے وچ ول میں ایہو پیغام ڈیساں کہ اگر تساں عاصی صاحب کوں کہیں وی پروگرام تے سڈنا چاہندے وے، ایہہ غزل گائک وی ہن، ایہہ کافی وی گا سکدے ہن، ایہہ لوک گیت وی گا سکدے ہن، پنجابی وی گا سکدے ہن، تاں تساں ضرور انہاں دے نال رابطہ کریسو۔ پٹی تے ساڈا نمبر چلدا پیا ہوسی، ساڈے نال رابطہ کریسو تے ایہہ فنکار تہاڈے پروگرام واسطے اویل تھی ویسی۔ تاں ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپنا رکھیسو ڈھیر سارا خیال، اپنے ارد گرد رکھیسو ڈھیر سارا خیال، اپنے سجناں تے بیلیاں دا رکھیسو خیال۔ اگر تساں دیس دے وچ ہو تاں سلامت رہو، اگر پردیس دے وچ ہیوے تاں اللہ رب العزت پیارے نبی دے صدقے تہاکوں سلامت رکھے، ہمیشہ شاد و آباد رہو۔ اپنے میزبان رضوان حسین کوں ڈیسو اجازت۔ زندگی نے وفا کیتی تے اگلے پروگرام وچ ول تہاڈی ساڈی ملاقات تھیسی۔ اتنی دیر تک جڑے رہونا جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اللہ حافظ، اللہ حافظ، اللہ نگہبان۔ پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔